اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ برادران طریقت، بدائے ناچیز، خادم آستانہ عالیہ چورہ شریف، درجہ بدرجہ تمام بزرگوں، عزیزہ عزیزوں، جہاں جہاں تک میری آواز آتی ہے، جہاں جہاں تک، وہاں وہاں تک میری آواز آتی ہے، جہاں جہاں تک، وہاں وہاں تک، سب کی خدمت میں سلام عرض کرتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ برکاتہ۔ دوستان محترم، در طیبہ پر نظر رکھتے ہیں، پوری دنیا کی خبر رکھتے ہیں۔ در طیبہ پر نظر رکھتے ہیں، پوری دنیا کی خبر رکھتے ہیں۔ واقف ہو اگر لذتِ بیداری شب سے، واقف ہو اگر لذتِ بیداری شب سے، اونچی ہے سریا سے بھی یہ خاکے پر سرار۔ یہ خاک کا بنا ہوا جو انسان ہے، یہ سریا سے بھی بلند و بالا ہے۔ اور ہاں، نہ چنی جی، نہ چگے جی، نہ کالے جی، نہ بگے جی، نہ چنی جی، نہ چگے جی، نہ کالے جی، نہ بگے جی۔ پیر پنجر سن گل کی تھی 8 اگست 2021 تو اگے دی۔ ہوں جیڑی گل میں تواڈے نال کرنی چاہنا، یا جیڑی تواڈے نال میں ذہنی بٹھانا چاہنا، سب تو پہلی گل ہے کہ کشمیری مسلمانوں دے، کشمیر وچ جڑے مسلمان ہیں، ساڈے بھائی، ساڈیاں بھیناں، ساڈیاں تیاں، ساڈیاں ماواں، ساڈے باپ دی جگہ تے بزرگ، ساڈے بھائی، انہاں واسطے اسی دعا کردے ہاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ میرے سونے اللہ، پیارے اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صدقے، صحابہ رسول دے صدقے، نواسا رسول دے صدقے، 1,24,000 کم پیش نبیوں کے صدقے میں، اولیاء اللہ بقابل فنا فلا کے صدقے میں، جھولے جھولے لال کلندر، مدو لال کلندر، شہباز کلندر دے صدقے، پروردگار آ دل دریاؤں سمندروں ڈونگے کون دلان دیا جانے، پروردگار آ بہتر جانتے ہیں، بہتر پہچانتے ہیں، ان پر، ان کو اہل یال پر، کشمیر کے تمام دونوں طرف جو مسلمان ہیں ان پر میرے مولا خصوصاً انہوں نے مہربانی فرما۔ 370 ہندوستان کو لو ختم کروا کے میرے مولا انہوں نے آزادی جی نعمت نال مال و مال فرما، آزادی جی دولت نال مال و مال فرما، آزادی نصیب فرما۔ جتنے بھی حریت پسند ہیں، جتنے بھی حریت پسند لیڈر اگین، پروردگار انہوں اور جذبہ عطا فرما، اور جذبہ عطا فرما۔ ہاں، ملک یاسین صاحب واسطے تیری بارگاہ وچ التجا کردا، پروردگار انہوں دی صحت واسطے، پروردگار انہوں نے صحت کاملہ عطا فرما، پروردگار جذبہ بھی عطا فرما۔ اس گھرانے سن، اس گھرانے دیاں بچیاں سن، عورتاں سن، ہیں جتنی بھی ہیں اس گھرانے نال، یاسین ملک صاحب نال جنہاں نال تعلق ہے، پروردگار انہاں دی کشمیری مسلماناں واسطے جڑا سانس لیندے ہیں پروردگار، اس وچ وی یاد رکھتے ہیں پروردگار، انہاں تے فضل فرما۔ یاسین صاحب نو صحت عطا فرما، صحت عطا فرما، ہمت عطا فرما میرے مولا، ہمت عطا فرما میرے مولا۔ یاسین ملک صاحب نال راضی ہو جا، راضی ہو جا، انہاں دے گھر والے نال بھی راضی ہو جا، انہاں دی جڑی قربانی گی، جڑی انہاں دی طاقت ہو، نس پا جے میرے مولا، اپنی بارگاہ چ قبول تے منظور فرما کے میرے مولا انہاں نو مال و مال فرما دے، انہاں نو صبر عطا فرما دے، صبر دی دولت نال مال و مال فرما دے میرے مولا، انہاں دیاں تکلیفاں، مصیبتاں، پریشانیاں دور فرما دے۔ جتنے بھی علی گلانی صاحب ہیں، فاروق صاحب ہیں، جتنے بھی ہیں پروردگار، انہاں تے فضل فرما، کرم نوازیاں فرما، کرم نوازیاں فرما میرے مولا۔ کشمیر نے بچے جی، ہر بچی جی، ہر بچے جی، ہر عورت دی، ہر بوڑھے دی، ہر جوان دی میرے مولا ہائے، انہاں دی تکلیف اپنی بارگاہ قبول تے منظور فرما کے میرے مولا، جڑی آزادی دی جڑی نعمت ہے پروردگار، آزادی دی جڑی تاریخ ہے پروردگار، اس اندر انہاں نوں کامیابی، کامرانی عطا فرما، کشمیر نوں آزاد فرما میرے مولا، آزاد فرما، آزاد فرما۔
ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਕੁਫਰ ਦੇ ਜਿਹੜੇ ਮਾਮਲਾਤ ਹੈਗੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਇਰਾਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਮਾਮਲਾਤ ਹੈਗੇ ਪਰਵਰਦਿਗਾਰ ਇਹਨਾਂ ਦੇ ਇਰਾਦਿਆਂ ਨੂੰ ਚਖਣਾ ਚੂਰ ਫਰਮਾ ਦੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਪਾਕ ਫੌਜ ਦੇ ਜਵਾਨਾਂ ਦੀ ਸਰਹੱਦਾਂ 'ਤੇ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਜ਼ਬਾ ਜਹਾਦ ਦੀ ਦੌਲਤ ਨਾਲ ਮਨਵਰ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀਆਂ ਤਮਾਮ ਦੋਨੋਂ ਤਰਫਾ ਮਕਬੂਜ਼ਾ ਕਸ਼ਮੀਰ ਔਰ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਦੇ ਜਿੰਨੇ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਹਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤੰਗੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਕੇ ਖੁਸ਼ੀ ਦੀ ਦੌਲਤ ਅਤਾ ਫਰਮਾ ਖੁਸ਼ੀ ਅਤਾ ਫਰਮਾ ਬੇਬਸੀ ਦੂਰ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਬੇਬਸੀ ਦੂਰ ਫਰਮਾ ਖੁਸ਼ਹਾਲੀ ਅਤਾ ਫਰਮਾ ਰਿਜ਼ਕ ਕਸ਼ਾਦਾ ਅਤਾ ਫਰਮਾ ਤੰਗਦਸਤੀ ਦੂਰ ਫਰਮਾ ਖੁਸ਼ਹਾਲੀ ਅਤਾ ਫਰਮਾ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ 'ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾ ਖੈਰ ਖਲਕੇ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ 'ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਮਿਹਰਬਾਨੀ ਯਾਸੀਨ ਮਲਿਕ ਸਾਹਿਬ 'ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰਵਾਲਿਆਂ 'ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਖਾਨਦਾਨ 'ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਤਨੇ ਵੀ ਅਜ਼ੀਜ਼ ਉਹ ਕਾਰ ਹਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਤਾਕਤ ਹੋਏ ਇਤਨੀ ਤਾਕਤ ਹੋਏ ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ ਪਰਵਰਦਿਗਾਰ ਤੁਸੀਂ ਬਿਹਤਰ ਜਾਣਦੇ ਹੋ ਬਿਹਤਰ ਪਹਿਚਾਣਦੇ ਹੋ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਸ ਘਰਾਣੇ ਨੂੰ ਆਪਣੇ ਇਸ ਬੇਈਮਾਨ ਵਿੱਚ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਅਤਾ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਾਨ ਅਤਾ ਫਰਮਾ ਅਸ਼ਾਨ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਿਤਨੀ ਵੀ ਮਿਹਨਤ ਹੈ ਜਿਤਨੀ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਤ ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਸ ਉੱਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾ ਕੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਕਮਰਾਨੀ ਅਤਾ ਫਰਮਾ ਹੁਣ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਇਹ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ ਹੈ 2018 ਵਿੱਚ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮੈਂ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਸੀ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਖਾਨ ਸਾਹਿਬ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਸੀ ਹਾਂ 25 ਸਾਲਾ ਪੁਰਾਣੀ ਪੇਸ਼ੈਂਟ ਕੋਈ ਸਹੀ ਸਾਬਤ ਹੋਣੇ ਪਰ ਇਮਰਾਨ ਖਾਨ ਯੂਮੇ ਆਜ਼ਾਦੀ ਕੇ ਲੀਏ ਸ਼ੇਰਵਾਨੀ ਔਰ ਜਨਾਹ ਕੱਪ ਖਰੀਦ ਲੇ ਹੈ ਖਰੀਦ ਲੇ ਔਰ ਇਹ 5 ਅਗਸਤ ਹੈ ਅਸਾਂ ਮਹਿਫਲ ਸ਼ੁਕਰਾਨਾ ਮੁਨਕਦ ਕੀਤੀ ਇਹ ਸ਼ੁਕਰਾਨਾ ਵੀ ਲਿਖਿਆ ਦਾ ਔਰ ਇਹ ਵੀ ਲਿਖਿਆ ਦਾ ਮਿਹਰਬਾਨੂ ਕੀ ਨਜ਼ਰੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਪਰ ਜਮ ਚੁੱਕੀ ਹੈ ਹਾਂ ਮਿਹਰਬਾਨੂ ਕੀ ਨਜ਼ਰੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਪਰ ਜਮ ਚੁੱਕੀ ਹੈ ਹਾਂ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਹੋਰ ਮਾਮਲਾਤ ਹਨ ਇਹ ਵੀ ਸਾਰੇ ਇੱਧਰ ਇਸ ਵਿੱਚ ਹਨ ਇਹ ਵੀ ਮੈਂ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਆਖਣਾ ਇਹ ਤੁਸਾਨੂੰ ਨਾਲ ਝਾੜ ਸੀ ਫਿਰ ਤੁਸੀਂ ਖੋਲ੍ਹ ਖੋਲ੍ਹ ਕੇ ਖੁਦ ਤਕਸੋ